سلام، جيسبر que vous allez bien. مرحبا بكم في قناتي الفرنسية مع سارة. حبيت نرحب بالمشتركين الجدد اللي انضموا لينا والأوفياء اللي متابعيني نقولهم بارك الله فيكم، شكرا على المتابعة. اليوم إن شاء الله بناء على طلباتكم راح نكمل سلسلة دروس تاع الفرنسية العامية أو لارغو فرونسي. واليوم إن شاء الله جبت لكم 14 كلمة فرنسية لازم كل واحد يعني يبدأ يتعلم الفرنسي يكون يعرفها، فتابعوا معي وإن شاء الله يعجبكم الفيديو. وإذا كان أول مرة تزوروا القناة ما تنسوش تدعموني بالاشتراك بالضغط على زر الإعجاب إذا عجبكم المحتوى، وكذلك بتفعيل الجرس ليصلكم كل جديد. نبدأ على بركة الله. بورديل. بورديل هي الفوضى الكبيرة أو العارمة. Exemple, range ta chambre, c'est le bordel. Range ta chambre, c'est le bordel. يعني نظم غرفتك إنها فوضى كبيرة أو فوضى عارمة. بال. بال. بال معناها النقود، وبالأخص يعني المعنى سبيسيفيك تاعها هو العملة المستعملة أو القيمة المالية المستعملة exactement في الشراء. par exemple إلا شرينا حاجة كما نقولوا حنايا ب20,000 ولا 30,000، هما يقولوا 20 بال 30 بال. دونك هي القيمة تاع العملة اللي نستعملوها في الشراء. exemple j'ai acheté une chemise pour 10 balles. j'ai acheté une chemise pour 10 balles. دونك هنايا بال par exemple قادة تكون دينار ولا الليرة ولا أي عملة أخرى. باراكي. باراكي دونك واحد باراكي يعني كما نقولوا واحد كوستو عنده عضلات ولا جميل الجسم. exemple les joueurs de rugby sont plus baraqués que les joueurs de foot. les joueurs de rugby sont plus baraqués que les joueurs de foot. معناها اللاعبين تاع رياضة الرugby عندهم عضلات أكثر من لاعبين الفوتبول. BCBG. BCBG يعني هي اختصار تاع الجملة bien chic bon genre. bien chic bon genre تستعمل في الحياة اليومية باش نصفوا بها ستيل تاع الملابس اللي يكون traditionnel كلاسيكي وأنيق في نفس الوقت. exemple ce soir je porte une robe BCBG. ce soir je porte une robe BCBG يعني هذا المساء سوف أرتدي فستان كلاسيكي أنيق، يعني ما يكونش حاجة مبتذلة حاجة فولغير، هذا هو المعنى تاعها. وكذلك هذه الجملة نقدر نستعملوها باش نوصفوا شخص معين، نقولوا par exemple elle était BCBG rien à dire، معناها هذه الفتاة كانت أنيقة وكلاسيكية ما كانش حتى حاجة نهدروها. بلي. بلي يعني النقود، هي في العادة معناها القمح لو بلي، مي هنايا لو بلي معناها النقود. exemple il gagne beaucoup de blé. il gagne beaucoup de blé يعني يربح الكثير من المال. كذلك نقدر نقولوا le pognon. le pognon il gagne beaucoup de pognon، ولا نقولوا le fric. le fric il gagne beaucoup de fric. دونك هذه كاملة معناها النقود. بوبو. بوبو معناها خدش أو جرح بسيط، وهذه الكلمة نستعملوها بزاف surtout les enfants. exemple j'ai un bobo au pied. j'ai un bobo au pied معناها عندي جرح أو خدش بسيط في القدم. كلوب. كلوب معناها une cigarette سيجارة. exemple t'as pas une clope. t'as pas une clope يعني ما عندكش سيجارة. احنا نورمالمون نقولوا tu n'as pas une clope، مي هنايا أداة النفي نحوها باسكو نهضروا يعني سي ان لونغاج فاميلي، نهضروا في الحياة اليومية يعني بالعامية، نحوها نقولوا جوست t'as pas une clope. بوفي. بوفي معناها الأكل أو الاستهلاك بشراهة، نقدر نستعملوها في الأكل ولا نقدر نستعملوها أيضا في سياق آخر. par exemple هنايا cette voiture bouffe trop de gasoil. cette voiture bouffe trop de gasoil معناها هذه السيارة تستهلك الكثير من الغازوال. كيفي. كيفي يعني يحب
نقدر نقول يحب شيء ما أو يحب شخص ما. Exemple, je kiffe trop ce magasin. Je kiffe trop ce magasin. يعني أحب كثيرا هذا المحل. mec mec يعني شاب. Exemple, ce mec est timide. Ce mec est timide يعني هذا الشاب خجول. ونقدر نستعمل أيضا كلمة ماك في سياق يعني حبيب أو صديق يعني. Exemple, tu viens avec ton mec. Tu viens avec ton mec يعني هل ستأتين مع حبيبك أو مع صديقك. إذا ماك للمذكر تقابلها meuf للمؤنث. meuf يعني شابة. une meuf. Exemple, cette meuf est belle. Cette meuf est belle يعني هذه الشابة جميلة. وكذلك نفس الشيء عندها معنى آخر اللي هو الصديقة أو الحبيبة. Exemple, ma meuf travaille beaucoup. Ma meuf travaille beaucoup يعني صديقتي أو حبيبتي تعمل كثيرا. غلو. غلو معناها واحد مزعج أو ثقيل الدم كما نقولوا احنا واحد صامت. Exemple, il est vraiment relou. Il est vraiment relou يعني إنه مزعج فعلا أو مزعج حقا. وكذلك نقدر نقولوا c'est relou معناها هذيك الحاجة صامتة. c'est relou. être vénère. être vénère معناها أن تكون مستاء أو تكون غاضب. هنايا الأو باللاكسون غراف ماشي باللاكسون إيغو باسكو كون نحطوا لها لاكسون إيغو يختلف المعنى تولي فينيري يعني يقدس أو يعبد. دونك هنايا إكزامبل جو سوي فينير معناها أنا مستاء أو أنا مستاءة. chelou. chelou يعني شيء غريب أو شخص غريب. Exemple, c'est chelou cette façon qu'elle a de te regarder. C'est chelou cette façon qu'elle a de te regarder يعني إنها غريبة طريقة اللي تنظر لك بها. فوالا كانوا هادو هما لي 14 مو اللي حبيتكم ان شاء الله تتعلموهم وتستعملوهم في حياتكم اليوميه. جيسبر الفيديو يكون نال اعجابكم. ما تنسوش تضغطوا على زر الاعجاب الى عجبكم الفيديو ونقول لكم مع السلامه. نشوفكم ان شاء الله في المره القادمه. باي باي.